سلام ناي مبيت بيسا تخاتاتلتي خميني يخم دحنا دخم أنا دحنا يا إجزاوير يمسكن كم أنا دحنا للخبور دحنا تكون اللي بعلت مولت أسفاية لما عند خمير يخمني أنا الشندايو ياو مستل لخنا تاتو على ربش بش أنا بالنبر بهلا عدنا عين الرسعي بمالينا تغنينا كل نجار مسزنا مسعدنا خنقبل كعزق جواتنا تخون إجزاوير أملاك سلامي جرنا لما عند خعة بحدش تسرحتي أمزيكم نيخو حنتي حافتي كاو كتما أزبي نولدا أم مغلا وهو طه بالله إيالاتنا اسكي تاي عينته تيو آتينا مستم ولدي كنا رياكم من أحداي مسانا نعناي مسانا نعناي بيت السبلا خدناينا أي حدش جازات خوين غيرك أنس غير لحفرنا تتأززات داليا عززال ولد دخن سبرايز كنقبرلكم تداليا مالتي حاويركم نعناي أوزي لأتنا إنا خم تطريقوا لهم أقاطامي كاميرا أي فكدي لاتنا مالتيو الشيل نأتينا قاطام حميما سلالنا ورا دقيسن كسكع نفتحن اسكع مقب نبلع بونا نستي منامن تسكفنا يا لزابع التقزا مالتيو أوزي بخندي قدينا فتحنايين بخندي قد مالتيو أنا يشينا فتحنايين يش يعني كاميرا مالتي دق عبيت واي እና አጋጣሚ ሰርፕራይዝ ግበር ለይላትኒ خيده مسرا خوون ورحي غير ايام منጨለት ካብ ትሕፀው ጨጉረን ገለበላሊ ፀንሕና ራእየን እነይ ጓል እየን ደስ ልብላ ዝኽዳን እዚ ከዲናየን መጀመርያ ማለቲ ካብኹን ከዲና ሓሲብና የን የራስ ጨጉረን مسرا خوون አጋጣም ብሊ ኢሉ ማርያምን ካደዋይ ቆነነክ እንደማይለን ልኽስ እሺ ለናን ማለቲ አነ ከዓ ምንም የተዳራዶርኪ ምኽንያቱ ምርቃ ብለይ ቅርሺ ምርካብ ልመስል ትዕድልቲ የለይ ቅርሺ ኸያዲ መጻይ ማለት ይደቅ አበይት ወይ እና ሰርፕራይዝ ግበር ለይላ አጋጣም ብልላኸትኒ ዘሐፍተ ስደት ኮይና ማለቲ ኸይተስተማስል መስኢለ ከምዚ ጌራ ቆነነ ቢለየን ወላዲትና ማለትዩ ፉሪ እየን ይለናን ነረን ግን ንሽተይ ደግልስ ይብለለን ይለየ ግን አይደርሞም ኩወኒ ድርማሞ ስለለይ خل ድርማሞና ጽብና አደቦና ካብዝናትና ፍሊ ለብሎ ከምና ራያ እዩ አዳራመምና ትሪኦ ለኽን ትገርናለን የና ብሪን እሽተይ ግልስ ይብለለን ይኾንልና ካምትሰን ቀዲምና አይና ገርናለን ዝኽዳነን ለኽድንድን አው ህይወተይ እግዚአብሔርን ማለቲ በጣም ደስ ልበለን ነገር ታሌስ ከምድቃሳስ ተሲ አይትፈልጥ ይለናኒ ዘን ወላዲትና ማለቲ ዘነደውን ትሪኦ ለኽን ዝናአዝነን ብር ደስ ክብል ዓውይ ዝናኽሳደን ደስ ክብል ግሩ ረቢልና ቆንነን ነብለንደና ስተልዒለን ከፍማል ጀሚረን ላካሊ ኢኽላስ ምኻድ ጀሚረን በጣም እየተገሪማ አነ ደሞ በጣም ብዙሕ ምርቃት የረኺበ ሕጉስ ኢለ ማለቲ ምኽንያቱ ደስ ይልወን لعد لخ خدا سلالخون أنا أيتأقواقي لين كدان مسفاي دنقي النقاطامنا تايات راح زوانا خيتو لقاطام بالطعمي ما يقولن نيرو ما يقولني هاتي إسغالة سلال نوركو كم زي أجيرا سابرايز قبرلي بلالتني أدواي معري أمعرق رقبي للا زحفتي معري أسدت كوينا خيتج أنا حميقا كيتريان إلى مالتنا تريان لخن هميري إخن أنسكي بر خميري إخن أو نوج بريو لا خمزي أجيرا خدندن أبيلين كيك أرسلن يمالتي بتعمي دوي لنس أي فلت أي 4 شهور حلالنا رأي ونسكي أي سلالي متشي نأجد أم جبر اللي تسرح حسني حنانا سكع صبر نسرح لنا إننا عدد استحفتي خمزي جيرنا تصوب أبينا ينلنا مالتيو حزلا بينا مالتيو كيك قرصايد مهنيات بزح فتنا ين حليفن حموان تعنا ينورنينا اسكي كيك قرصالنا ينا مسانا أورسو مالتي لك بيتساو خم تطريوا لهم فتاري عدمن طعناني هبكي اياتبل لولاديتا مالتي او سدت خوينا ايا لولاديتا خمزي غيرا صريحات لننا እግዚአብሔር አምላክ አደዋና ዕድመን ጣናኒ ሃብከን ላልኩም ኣብ ኮሜንት ጽሐፍለን ማለትይ ዘምሓዋተይ ማዕረይ አደ 1000 ዓመት ትንበር አደ ብዘይድ ገዛ ጸልማቲና አደታትክን አኽብራ አደታትክን ቀድማ ቀድም ሰውይ ቀድም ሁሉ ነገር አደዋኻ ያደዋኻ አደተልያያ ገዛ ልጥርነፍ ማለትይና ደቃ ቤት ዋይስ ክምሳና ቆረሱ ኬክ አሳ እንዘይገረ ላዚ እንዲ መፈፍቱ تعالى بالشدما ايوه بس هو خاف لا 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 لزي ابزي ابي من ايوه وسعكم مش لنتزيس بقى
ناكورات بيت سقف يا لا كمان أنا هم زاجرنا وعلنا لماما مالتيو بعد إن أني يكون ماما تعمل حزلنا الخادي يكون ماما وين معرف نعنا با أي أكيد كذي نعنا ناس أمي يخون لين عروي نعودي عتسن مالتيو نعرويو أو كومنتاتكم جن إجزاير أملاك محرات يوردل كنا الدواي معري والور أربعة ورحملو أمامي نيرنا ولد خن خوradك أنستي حواتي بونت ولد خن شل ما هم تطري أول خن أزي بري إذا نخسادن برون ولا دنيا أسعد خوينا بخرج على يا سريدات لن إذا خدان زي إذا خدان كله مالتيو ماما وايم تخدينني نقات أمس في سلالي تلك عسوي ونا إذا كعام ورات حفتهم قلنا نبيلين ماما وايم عري مالتيو ريو بلي واقع من رقاقنية مالتي زاهري مسكن ناو كومنت لاتكم ولاديتنا عد ما يدعينا اياها كن محرات يوردلكن لا لكم صحفوا لنا قالوا ما عندنا نبردس رزام دستاخ وسكنير كورات تعزرتي لخلتي ان ولدي يهو زين ولاد زين ولاديتي ان لخن لوانا زاهر املاخ لا من بيتي مرعي دمو يوقعكم دقع بيت وينا لماما وايد ملكا مش تاي أما عند أنصاريات تانية إزيا تريو بقمة يسفيا يوم خنياتو سبرايز جرلي سلالة ميرو قم مش تاي مع أنت ماما وايد ختم عيني غرفان مش تاي تصويلات تننا إزيا مسوش أمشا قوالن كاريناتن مالتيو ريو نزي أننا إزيا خعم كوتا متتريو لكم يتسافي رجعت عفي قليلا ولدنا بعد تنلسوفي أيننا أنا مستشفى أنا كورات ماما واي هاي تسمعون صبوا وده يمرق عسكل دستا ولد آمين آمين أصبو درجة درجة صحتي آمين محزل كيرينا آمين آمين أمين دستواي ولا دخي بسلام يسمح لكي أدميت عنا هو عين لعيني رأيكم زين حفتي معري ماما واي كسكي مرة هو لا معليش الله يباركنا محرنا ناك صبوق فال صبوق صراح نسيبنا اليوم ومع السلام معكم تشدنا رأسنا اللي خدعنا اللي تشدنا تقنينا تشدنا تعال كاميرا وإلى مسجد تعال ودي تعال نالا خاوركي نورلي دستواي بولاد كرخوية بقونات بطعمي داسيلون دكيساني رخيوية نيرا كن حزت العيلان منامن بقى أصلا حد كزي غزاتاتي خدن دي بزح غزاتاتي زرية حد كزي صحاي قصو بيتساو تركباي زوي بزيقات أو دمو عدبو إيال تمسكن عالمنا بطعمي نقايشانا بطعمينا تجاويتنا سحقنا وعلى معلتا أوزينا وعلنا إجزابير أملاك لنن بيت مرعي يوقعكم زو محواتي معنا اشتيل لكم دمو ليولدكن ولدا وليدكن تمرقا خاو دمو ناي مرقا ولدنا يسمر لكن يللكن ولدخن آخرا ولدخن قدما لو معنتي مزان ولدي نورد نوعلنا زي يمثل أو سده للخن حواتي لمرأي ولدخن يوقعخن كم زن حنا مسئنا ولدخن نرخولنا سخاتن كعمس ولدخن ترخوا يقرلكن سسناي نعخن تعمي الفاتيكن سناي زن يقرلنا ناي سلام ناي رهوانا أصحاب وطاف لسحقلو لمرعيلو ولدنا خعل عللالو صبرن لدبسالو دك نريالو دك لو مريعالو غزي يمسالنا سناي زبن يقرلنا سناي بعل الشنداي فوتيكم يا باي